الذي لا يموت وسبح بحمده وكفى به بذنوب عباده خبيرا الذي خلق السماوات والأرض وما بينهما في ستة أيام ثم استوى على العرش الرحمن فاسأل به خبيرا وإذا قيل لهم اسجدوا للرحمن قالوا وما الرحمن أنسجد لما تأمرنا وزادهم نفورا تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وما أرسلناك نعم وما وردت مني ماني الولاء على قوله سبحانه وتعالى ويعبدون من دون الله ما لا ينفعهم ولا يضرهم وكان الكافر على ربه ظهيرا ايامك مني ايامني هنا كما امنا كلا على دلائل وحده الله سبحانه وتعالى وقدرته نعم كفو على مسا سوى ذلك سكفتو على ذلك سكفتو على ذلك فتو اكا من يقصى ذلك فتو اكا نعم ولا وقم له فتو نعم وما ربنا كيف نعم مودو ترولا لكم مولمني ويعبدون من دون الله فايو مساتو اينو كافين بي بودو كوم مساتو اينو ما لا ينفعهم ولا يضرهم وكان الكافر على ربه ظهيرا وانا فسن سببا وانا اقول ايا سنجي فسن نعم يدي مو عندي ذاك وكان الكافر كافر كني على ربه ظهيرا ما معنى ظهيرا او ما المراد به نعم Wakena kafir ala rabbi zahira wala sotena amombe sotena fimi patula meni ala tikrini asobe don fimi batuma
apato no bato manya yele ma se que meni ala ote krena awe awe bato lawa awe ai ai na yani ko da apo beka aso na dun no bato manya yele ma au akena akena nte tuna na rabbi zahira wala aya na patula awa ala ko fe na makwa ina bi na fallo kai kuma ce ka kuma ko wakiyana da kiyaso kuma na fa ya ma ka afrika ni zahira ko bani zaha kuma so ko e mo a fanga yo dun ba ne e fanga le da mo ma ale ka ko su ga wala ma mo isa mana ko da e ko wa shela ko ke sa da ka ya se iwo ko ko lo ko na fa la wakiyana da kiyaso ka afrika ni zahira bi mana qawiya wa nashita kuma na fa ya ma ala jalide ake ka fa yefe ba tuda mita una fa na ata to ya lawo ne ake be kana qawiyan wa nashitan wa mujtahidan fi ibadatihi wa ma dhalika la yanfu idha abadahu wa la yadhuru idha taraka ibadatahu wa una ake be nashitan wa mujtahidan wa qawiyan ala ibadati dhalika rab alladhi la ya'lamu annahu ya'budu arqaqra tribenu ubani min adhhar qawlahu kama sa qawla fangadina muma una fazara ku kafi ala jalla sabadoni ti bato ma ti fe da una fana ati kunya ma una ka be ala jalla ku bato ma akoro ke ne akoro da na na so na ji ku la ba ku be na ma so ma da so re so re ah ga ma na akoro ji ku na ta mele ku na wa kana al-kafiru ala rabbihi al-batir kafri e joni batla akere ho ko go tebe bo ale tsalama e o tebe na alama mona tebe ko wa ba e jo ma tebe na alama na na sa lwe alama na ina ma tebe ko wa me mona ko da ko kyane ri kyazu ka afrika ni zahira mutina eh akere jemeni bo ale ai jedi ma tebe na kyana mu'inan li shaytani ala rabbihi kama za ka yi kin ɗaya sabbin filan kafu yamma aka yi sabbin ala sufama wanda da yani sunna ne abin sunna ma da mala waye ala rabbihi yati dan ila jana da batu kuma wanda da yani sunna ne to sunna sai mai dole waye ala rabbihi a to lokacin na wannan shaytan ne ba da sunna na ha wala shaytan na aye fai fai bai ala do batuna akiri mana do fa ne suka na mo ni na wala ala ba wala ar che mo ro ni na wala ha mo ko mara ko ala sara sara ba ple na mara para pakena ke pina ra ro di zahira suka na ke me para ka amarika e baraka sudana tuna awe na uwe herela sama ana kuwe herela sama e jumi batula na kanya da soro na katura ya soro ama uwa tumi ne aji ya kama kuwe na turadi ya sama ube ato awu uwa tumi ne wana ana here miso ana kuwe na here ula sama sobra wa mwana ufa kwa uwa tina ako wakabu kwa mwana mwana ufa kwa kiana liki ya fungumi ada min kelami la arabu arabu afala ظهرت به ما هو ما يقولون ظهرت به والعياذ بالله بعدت عمر بيان وما اذا جعلته خلف ظهري يعني بيان وما ولم التفت اليه ما قلت ني ما قلت راو كدي ابو فاي ما ما راو وكان الكافر كافركني ظهيرا وانا ربي اني بس كفزني يا في فلما كافركني ظهيرا عفوا يا لي ala rabbi alif timi badula afwa ya nauma ufe mara kafo aba la yubali bi amara kafo kafo mofi abadula eh na na wama arsalnaka wama ala be jalu be fo moye na alladhi tadulu ala wahdaniyati allahi subhanahu wa ta'ala wa ala qudratihi na wa kad kadama ilayna al-hujjati na ko ko bala ko fune ko ala ka wama ni wama arsalnaka wama fimi dile muhammad ma ila al-bala ko sama la simme ila muhammad ke illa mubashiran ma ko ni ke dala le kike mu da nya ri kwale wa nadira anini ke dala le kike mu masiyan kwale na
وما أرسلناك نعلم إلى مؤمن لا هو كما إلا فور مبشرا نبلا كان يتولى جاري مبشرا من صدقك وآمن بك نعم وصدق بما جئت به نعم كم ولا نياري علي إلى جاد في مدلا كلا نياري علي جنلا كجد لا نيا لا نيا لا جنلا من آمن بك مبلي من إلى مؤمن ما نعم وصدق بما جئت به من ربي إنني في من كفرتي لا نياكني أقولنا لا أفنى كلا ولا إنني كولا نياري في الجنة كولا نياري علي جنلا نعم ونذيرا إنني كأي مسيح نقول كم كجد مسيح من كذب نعم مؤمن إلنا كلا وكذب ما جئت به من ربي نعم إفنى الذي في من كفرتي لا أما لا ولا نعم يوم ما جاء فهمنا لا جانا ملا نعم وين اللي مومن ما نعم قول وين من اللي قول إيش لازم نعم قول أكنا يا وجد ما ويا على ما نعم قول أفواه يعني نادي أبارة منا وأفواه يعني ما أسألكم نتى ألو ما ترى لا من أجل نتى ما ترى لا سلا سلا عليه نبارو ما أبارو من اللي البلاء نعم سبلا سنجاكين تاوالي فاندي آماتر لا سرقو لا إلا من شاء فوانياكا موميديا أن يتخذ كفو علي لومنا لك سبيلا إسر لومنا إلى ربه إسر لومنا كتاتيما نعم كل ما أسألك عليه من أجل أفوانيا نتي آماتر لا عليه نا كلا سيلان كلا سيبنا كوي التبصير و النظام وما جاني من وي نعم نما فو اي كفو اي سلادي ما حتى تقول كفو اي افو محمد يطلب منا نعم اموالنا بما يدعوننا اليه نعم ومني اي مو مترا مو انا فرودا نعم كبكما اي مو دا وميكلا مو انا فرودا نعم ولا نتبعه وما متنا بها محمد كو نعم ولا نوتي شيئا من اموالنا متنا مو انا فرودا محمد ما امك نعم ومن يالا نعم لو نونا الى من بولو كفو حتي دامو من يالا من كده دعوة كلا يمو مو دعوة نعم يفو يهو والد كديما نعم مو بي بزكا والد كديما نعم يا بي بزكي سلا نعم الدفرانسي علي نقول كفو موانا فكفو دكونا فكو دعوة كفو كمكا والما دعوة مو فده نعم ويا مو بي بزي نعم كيني سلا يا دعوة نعم wa mele da mu mu da wa yo ba sai na kabun na kaman gam ha be ba kabun gida kabun na wa me be ba kabun na kire wani da ma da na ma fi da billahi ku ba ku na wa me ku na da fi o kai da da sai ku da kabun na kara u da ne u bi da wa ma du fi afa da fi o na u dina ga mu ma yano kwa kire ku na kara wa me kwa ku na kara ku wale da ku wace mulu san san mi aru ba ke kwana kama ba ke kwana kala kai duku ka ya ka ala matala ya ka kwana bala ka sama ala adi kauliku na ala zamu na ai bana bu ne ko uru wali da ruwa na ko manda kila na fa kul ma asalu malihi min ajli ni ajli min mini na ziyada ibe ka fo ma asalu kunta alu matala da ajiran kasara ka ko ya nyama na tarihi mona mu tani wina na ne mali kathira e from ne ya nani itakiri watakilini ajira waka kwa nyama na alaka ke mimi fulani emanga kawo matara ke mumu da wala kawo ya kunya kawo hai kula de engere sai na da wala na hai kula de kani na nyaka ya ajero kaba mo hai kula de kawo ke wata godi na takaruba ila allah subhanahu wa taala kuma ala nafa ala kafa ya suna jiro nyama na da bi wa kawo farba ka kawo hai kawo hai kula de kaba kuma so gida da wala uteta na ila man shaa nyaga mo media kamaka kamoke asan sodi uta kudine wani kadi ya kamo e masuya Allah kasara ka boku ke kamini kamo kadi kamoke mamini uta keje an yattakhiza kafa yelo mina dake sabila ma yatawassalu bihi ila rabbi aw ma yataqarrabu bihi ila rabbi min sadaqat wa ta'at na uta kudine na wani ba wata na wa tawakkal وما منا فاني كافري وكان الكافر هو ما تنافلا نفلا نفلا فسنا وكان الكافر
وكافر كان كافر بجميع الأديان. نعم. ديانة الأديان الباطلة. يهودية دينا مو جرماني نصرة دينا مو جرماني كل بطل أبونا وبه نعم. كلهم متظاهرا أو مظاهر كلهم مظاهر بعضهم على بعض نعم. على من؟ على محمد صلى الله عليه وسلم وعلى الإسلام والمسلمين نعم. دينا سوسو أبه دينا ينون فقر عليه كسامة أكرا نعم. أو بنام يأكل ينون كرا لا ينون كرا وما أبه كنا كسامة أكرا نعم. وقلنا فسنا وكيانا الكافر على ربي ظاهرا على نني دينا من يأكل سامة دينا لي وكافر بيه دينا لي كاكفو ينون كرا نعم. وسامة أكرا كافو نوانكا كولو كيلا مومني كلا نعم وما هو الروز على نفلا سنجوني وتوكي على توكي أنا كافو مب مسمى مب بقول على مسمى كلا ما نعمه وما هو ما اسمه كتلا وتوكي وما إلى مومني يسمى على كذا زكوم كافو بقول على إلى مومني كلا كما وما وتوكي توكي يسمى على الحي يسمى مسمى من المالي الليل جم مسلمة لا يموت مسامي تسالا وغيره يموت أن ينزق به هو يفعل عليه مصبح إفلا يسيه بحمد رب بحمده إبايك يسيه لا يسيه نيجي تي متنه وكفى بذنوب عباده خبير يا كفو ما توني يرون كفو على بي وزا بذنوب عباده خبيرا خبير لله بذنوب عباده يكتم هاجم كم على كارو أفضل كتاب لا تنقل وسيجازيهم عليه ما فلك عليها فلك ذا سر لا عيا بعوم نعم وتوكل على الحي مو يسمنا جت لا علينا أن نتوكل على الله سبحانه وتعالى هو الحي علينا مثلا إلى مال من وجهين نعم وقت كسم على لنا فلما نعم كما سوى ينكسم مو غير لا نعم نبي زمان بكو أبقى لالي على من بارو لنا هو بلا هو بسيعني أدمان لي نعم اي فنغامينا وليات بلاي وبس كيلو ميا نعم ومعلتا قدرات الله سبحانه وخيراته هيا نعم مستمرة على اي فنغا اي هرمي ما نكسم على كفو على لك دي عريه لا نعم على عريه تسالة دون فضاو بما على عريه اي فنغا على ممكن يكدي سمع على منا جاك على كدي مكرنا نعم يكدي سمع على منا على عريه لا نعم على عريه وي نعم خيراته هيا لا تنفل وخيرات غيره كل ما هو فعل ويسيا ما هو لايك سيا ما هو منا يكوا جميعا سيا يا بني جسم كأي سني إذا يأكل بعدين أو يا من أسنجر منا نعم أو بيا نعم وبين سمني ما هو منا بكوفان على بي نعم أولا ما كان على بي أولا كوفا على بي نعم يبي سمالا وسلطانه أما سيا بيني وين نعم لا يكون أما سلطان الله سبحانه وتعالى كذا كسم على الله نعم فسلطانه يدوم نعم وتفعل نعم yawan makabo masaya la lumina o kabo fanga la wati mina na awo buya na o ta la dare ala fana ifana yisema do dolali e to azi la afu ma waari ala fama ba fanga la na nyaka sadu abe zaka sadu batina sala abe sala wallahi subhanahu wa taala la yamut na wala mo ki kisema la nanga nyafia mina ma kama so ala nyina ma ya ala fanya nyafia ma na ate sala wa ghayru yamut na mo ka kisema la afa la fanga la haire wote bana mwaka zikise mawa masala na ifana wa kisema alala mawa atawakul atawakul huwa itikadu lkalib au itimadu lkalib ala Allah subhanahu wa ta'ala fi umurika kulliha na ma itikad ala asibabu andali na suma tatawakul ala Allah subhanahu wa ta'ala na ilusi misri ki yusula alaka na ikizama ukakala usuke sagwe kwa mwige ya upeke na itakila fukono wa yakuni naka hafsu ala fahamu darsi na esu ala fahamu darsi tuse ifamu nyama ya unye gitu lopa imurajake na imamulo ikamoja mainga oma ifana murajake ayumala na opa na umu na wakala Allahi subhanahu wa ta'ala wallahu hasimu kada biwasawamu Allah wame kibari zonkuma na kibari wakala muka kama uche mwelefe tamai nga ikanya imanya imakuta wala na ikizamolo yako hana atawakala la nisa manala la na naisa kawakula na waya ube ya isi anafimie kasika umatanga nyama iube matanga na kasika umatanga nyama iba ube matanga la fiu na suma bala dhalika tatawakala ala Allah na taakulu kalibaka na ala Allah subhanahu wa ta'ala bada mada bada itikhas الأسباب اللازمة نعم ومن ثم
إذا لم تتخذ الأسباب اللازمة ثم تدعي التوكل على الله سبحانه فهو توكل وليس توكل الدنيا. وتوكل على الحي إنسان مثلا مثلا مي مثلا جنا مالي الذي لا يموت مثلا مي أفنغا أجيتك وأفنغا لا أفنغا فنتي سلا أفنتي وأكيرا لا أكيرا فنتي بنا إنسان من أولا يبقى كيرا جنينا ifana isema na masala afangala ole kaseka twela fukabuka ole kaseka de mekamasro afangala dite ba afangala asala te fala fala te sala ko kampu wa ghayru ya mu wasabbih isene yalike wana vun tasbih enala imma tasbihat bi mana tanzih ya maka fazana mu wasabbih bi mana wanzi rabba iti isene ya amma la yaliku bi ibn sifat naqais wa kuntu nasri mu وسبع لمكافة وكم يوم يومنا على مطبع مبنى لكن سمي الله قول لقاوم إن الله فقير ونعم غنيا وقاوم يد الله مغلولا ومن قصو موتو ناسنو كعلى سنة كبوهما أني كعلى سنة أني اتخاذ الند له سبحانه وتعالى ايك ولي اتي سنة أما لا يليق به فمتبع على ما يبكي سنة اتي سنة بحمد كلا أمتنك دولا فتنا وسبه إيتيك إيسري بحمد بمعنى وصلي إيسري ولا فلا تسبيه ما الصلاة إيسري إبك إيسري لا يسري واتي بحمد إيتي مطب هيك باو الملاصقة أو الانتصار ما أو مصاحبة ما مصاحبة حمد ربك ككفو إيتي مطب يسري واتي وك إيتي مطب وكفى به خبيرا عاد لو مبالغه لك مو على بمو وسا على بينك لا وسا خبيرا لنال عليم خبير منكم وكما الخبير عفوا ما فاتر باسبير عفوا مو ما خبير منا اكبو يعرف دقائقها دقائقه وكبيره ابو ما بدا ابو ما ما كبل يا ابو خبير على خبير ادمني وابالي اكبل من غنو ممكن يبلغ ممكن يبونه ممكن يواجهونه ممكن يرمونه على كابله أفنى كده أبدا تغلا وسيجاز الإبادة عليها أفنى كده بسلا يا بارا أما كنا في مدينة أي بارا شو كلا أي كلا مثلا منا أكلوا أفنى كده أثر وكفى به خبيرا على به وسا خبيرا دون لا لا ذنوب بعدي أكون دون على كاتفاصيل بلو akake watulo akake yorowulo akani jete mulo akawobolo afana kida asala abara isala alladhi masale alale khalaqa as-samawati masamina saundana wal ard afana kaduda wama bainahuma fimu falansani kuje afana kaduda fi sittati ayyam dene woroboro thumma uko fe istawa أكيلا كيا على العرش أكيلا كيا كيلا يرى كي يتسي مسألة وانو الرحمن أم مسألة الرحمن فصل به خبير ينيكا لك مسألة مكني لوني بالي درس يقول أيون ينيكا درس يقول درس كوما الذي خلق السماوات والأرض على نوع ما وكفى وكفى به في ذنوب عباده الخبير على كده على كده موكل قاطو ما بما ولا مثلا خلق السماوات مثلا من الساندنا والارض يعني مثلا من الدودنا ثم انا فيما اي تفسير من قواعد تفسير التقابل او المقابله بين اللفظين كرين يا دو ما نادي وانا نفتارا يوم ما نكرين اكو فتارا wa ala ko khalaqa samawati ana sanka jama'a rike san brawo bla ana wadana fara lo ko wal ardu gufra gufra kuna waye o ko ke wotti doma aka alama so ko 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 kuma mana fala kai dalo ko al ardu kuma zaka ba du yama bala tinala ale jama'a ne bana ko nya kala ni na jama'a ne na wale nya gwere ma kuma ayo ko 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 wa fala ko wa min launa wa min alaje bismillah ta'ala aqwa wa jasu mo me ko wa la arabun ubu ya latina wa ma wa samawati ya lo ko fo ana fo ko ona kama samra wa umlale ufra wa umla fana yino fana al arbu ufra fasani na ufra wa umlale na wa
وما بينهما يوكا دولا ساجيل سفرا ولا كفرا ولا ادك ادك فدي وما بينهما نعم وما بينهما من هو انا قال وما بينهما لو اراد الله اراد الله سبحانه وتعالى هنا النوع ولم يرد العدد اكا انه علماء السماوات نعم والارضون نعم ثم بينهما بين النوع السماوات ونوع الارض ولو كان فلا وما بينهما على كاساني بودا اني فهمي ساني بو وجه في ستة أيام يومي فين بولو في يومي فين بولو أنا أدمان ما بولو نعم في ستة أيام ترى ورو ترى ورو من أبوي نعم هل أنا مراد بي الأيامنا أيامنا أيام الدنيا أو أيام الله سبحانه وتعالى نعم وإن يوم عند الله كألف سنة ولكن لبا خلاف بين العلماء نعم لو نضرب وما بينهما في ستة أيام ولي أيام الدنيا موضوع يتري من يما ووهو بلانا ساني كودان دماء واتم دماء جمعسي دو جمعسي تنه ترى ترابا عرامسا جمع نعم ساني كودان قبل ثم يستوى لرأسي لا السبيلون نعم أكي إلا كيان لرأسيكا وكين السبيلوني قالت أول ما يلم وطيره ورغو نعم دروغين وطيره ورغو نتطيره ورغو على تطيره ورغو numa otere mi kidan nga wame tuya tere mukute nga fumba yika fasala ko fi asula abba aka kama so do na man ko kidan da ulama man fasala bihi fumba uko fe istawa ala nasani kudana lam yakun allah subhanahu wa ta'ala yaqdir alai yakhluquhu dile yakhluquhu ma bi qawlikum fa yakun ala tebe se kasa ni kuda fo na na ati de se na tere kire tere fa wo fi ata da ko fo sanke ata ko ke ku ke ku ke ke na mina wa na yi dola kasa anda ka tere woro takada na ala wa kala taliman lil ibadin nas na kada su di moma na de kai an natakhadha al umur bi tahari wa taani na yo ka ku su kala kana presi wa ne be zaka kete ke ngube fenga mini ube kwana ku zuta min ne angi da ne be zaka be dusi dere sabako la nga alaka so kalu ku ye be da ngela wa me bala na okala le kanula lo ni ya da be zaka ke abe ke wa fu ku fa ya ku nga sahe ya da ka ka boye dere sabo na obe kala ka mo ko ku ya mo la ka mo ka mo ku kala mo ke bi da ni nga da ke presi la ya ke ya ma fene di mo lo ni fo ko sa ise ait ka نعم ثم استوى وكوفا استوى بمعنى على نعم على كا الى كايره كومين دي نيامري نعم على العرش لا كلا كاي على كلا كاي نعم على العرش لا راس لا راس هو من اللي هو سرير الملك نعم سرير الملك masa ke sila fim na mafa ma di mana me ga kuwan ke masa ya wan ala masa ya wan me wale da rasul lan nahnu ahlus sunna wal jamaa lan wa'ulu lan wa'ul sifat wata fa duwa fa yama suma isauko suma istaula ha wa qahar alaka fanga ke ala da ka afanga ka ala zikraba ka ka tali yamma ka boko istawu la ka fala bila ke rafa'a ala al-ars nah okay ke anana shabana rafa'a allah subhanahu wa ta'ala wa istawa'ahu nah bi istiwa'ina wa bi rafi'ina nah ko la ka fala mu be ala ndawu da ke ko la ko mutala nah afala ko boko mu bi si ayrolo nah ajete be lolo ne sini yoro yana be imma سيف يرميني هو قد حدد حجمي نعم نجت من ابي اولو كوزن بيسبنا سيف منه مو سيف مو قد هو مثلا اسمه هو باجت ما نجت له اولو نعم يوم ما كوكب على سين لا راسك اولو ولا على جت له هذا ما قلنا راسك اولو نعم هذا تعويل قول سو امام مالك لا قال ها استواء لكن لا يليق بجلاله
أكن يا من هو موجود له في بيع على ما ها نعم بدون تكييف أكن يا وتوا أكن يا لي وين سبول وتسبيح كوا علي لك يا أبو موسى يا مني نعم يسبول ها نعم لذلك أقول وعلمان بيكلمنا أكن يا ما كفر يسوى على الأرض بما رفع على الأرض واجب وأكن يا وتو وما كتوكي وأنا ما كفر على الإسلام على سين يا مني بقوله على نسيان يا مني مو بيعنا لي لك يا مني ما لا كونيا كونيا تبني على نافع كذا يقولونه على نافع لا يسوى على الأرض بما على الأرض ما داوي يقول وما كان فصل يقول ولا لما فصل منا هذا تعود في آيات الله سبحانه وصفاته أمور آيات الله على أمور آية ومن قدام منا بما قوة الله أو يد الله آيات الله على نما ثم استوى على العرش وقف على كلا كيان كذا درس ما تويمر ما يمين فزنا وقرا فزنا وقو كوكين يلو عياد وعيروكو عياد ما توعيتو ما ففهمو بيا ووايلا الله الذي خلق السماوات والأرض وما بينهما في ستة أيام ثم استوى على العرش فلكس عند كبر كبودا وقف على درس وايلا درس داني سام داني بودا نكو عيانا ويلا أيام أويا، ورضوانه ثم دخل لم يدخل على خلق العرش، كبر ثم هو كوفى على كلارة الدلال، أما دون ثم لم يدخل على خلق ماذا؟ على خلق العرش، وإنما دخل على رفع الله سبحانه وتعالى واستوائه على العرش، على لكيا كما فدار زكاة ثم نلو كوفى، أبل وساندنا استوى على العرش، درس الدلال واجبنا. وأنا كلا لا أقوفه على كلا كي لا رزقا لنا وكني سبلون النعم الرحمن الرحمن أم مسا من الزاني كودا يوم وقت كيس ملا أم مسا لي مسا إلى لالي أين ما فرمان فمن كنا الذي تسوى وسعة رحمته نعم جميع الإيمان نعم ها يسمى مؤمنه نعم ومسلمهم وكافرهم ومؤمنهم وفاسقهم كيف هو سوسلي يلاكون ندنا كفر نكفو على كبا كالا كنوالي أبا أنا موسيقى أنا مؤمن الرحمن موسيقى كيف سلام أبي بلبا كيف سلام أكبر لبا أنا موسيقى ولا ما صورها فصل الناس المعروف نمونا فلا وكي لجو فاتو لا دوينا أولا علي جوهم يعلم يبونا أهلي اللي ولا أديلا لا فنكا أديلا سلامكا على أين كجول وبلا ما تناقض ماذا مي على لك رحمن إليك كم إلى على سواني دنا يبكو بكين يهدي تقول كاجو بكم وبكتو من على تكذب وديك سامو لك فعلا عاد ما تيما أبو بكين إلين ينا يأكل مريم يا أين كجول وبلا كثر الله رحمن على إلي كك على على سوسلا وبلا فلك أكيد عاد ما تيما يلك كسامة ببل يك يقول كم إلى على سوسلا وبلا كفني كو على ان ما مكلمتك على ادلا يا سلام ياك على ادلا يا مساء ياك يلو انا ذلك استدراج من الله سبحانه وتعالى ويلي على فلك يم يكون اه وان يسبد بك على بطما اي سبدني اي تذكر من الله سبحانه بنوافل على ادلا يا من ياك على ادلا يا مساء ياك هذا وي على ادلا عليك على حكم وين المال نعمة من الله سبحانه وتعالى وإذا كان الله سبحانه وتعالى يضيع عليك نعمه ما إسيانك له فهو استدراج منه لك الله فانتبه كاين أول ذلك كاين مني الرحمن مسامي كبرتو إما بتو إكلو إما لو أنا ما إسمع وما ذلك فسأل به خبير الرحمن مني لو خبر لي أمد له مهدوف ولا بني أتقدر كلمة هو الرحمن دلوقتي بدل من دمير تدق إيه بدل من دمير دمير بير استوى ما ثم استوى على الرحمن الرحمن بمعنى ماذا مني لكن يا لله رزقك أو ماذا الرحمن ولا ماذا يا لله نعم فسأل به خبيرا فسأل إيه نكالك خبيرا لون الدالة ما لون الدالة تني به دارة تأكل من أجوك أن عمل العرس لأن عمل العرس
وإذا قيل له على كلام من مني وجاء كفو عليك أفنية استدو أي سدي بي أي بتوك الرحمن أي بتوك مثلا من كلم بيني أكنا بتوك موبر يا أكنا سدي بي موبر من على تكريني قالوا كفو أفو جربنا كما أني فنو بيا بروما وما الرحمن إكرام من مني ما هو يجي له أنا سدود يلا نو سدي بيون لما تعمرنا إذا ممن كلام جمالا كم نو كا وزادهم وهو Allah ukiri mbibatu. Na. Kwa leo chingu mbibatu wakaka wama kwa rahmani. Kulo kuta ayala kila ya kula. Kulidu Allah awidu rahmani. Kumbe ala tolele. Ala kama ni kwa ufaka ya hafo. Wamana mkwalu kwa alfa na tima rahmani kuyalo. Ila rahmani maada. Ila rahmani ya mama. Wawa musayri matu likada. Musayri matu likada. Mate wa oma. Kwa rahmani. Aka oma. Hata wa jina. Wama alimna. Numa alfa rahmani. Numa rahmani kuyalo. Ila rahmani ya mama. Ya bomo asudi bionya ukafuta afala le momo na afa moye bomo ala kirembado ala to chipe batu la kakofa ala ka oti yetile wole rahmani ala ka wa mali wa idha akila la yaika kwa anye studu ayudi bi rahman ayudi bi mazara manunye waru aya fo omar rahman ona mali wo yetile nuka ala to mina ala kirembido ika kumwa ala kirembido wole to rahman kwa allah wa mar rahman wo yetile Numa ramani kuyalo, ila ramani ya mama. Nikafuka umuwa sujibu mzale matunya. Nukafuka kuhupa tula wala. Anasu judu. Yala numu sujibu, ya kuluna atalika. Ayo wafula, mustakibirina, haba ajiro kuyo wale. Yala numu sujibu, anijira kuna uduma. Liba taamuru la. Numu sujibu, feno, ile mwoma ni nuja marla femina. Wazai. Akra ya tila, lima taamuru na. Atufa la bita tania. Lima? Ya amuru na. Lima taamuna ile mumu ni mmoja mara fena bimaana turidu an tufridu alaina tuhadaka na ya felekia la kwa mtu ile mumu ni kukupela na turidu an tufridu alaina tuhadaka ya feleka kwa mumu ile mumu ni kumakana kwa dumu ikakusu kwa mwobeka la akama taamuna duruko pede njika kira ya amuna na anasikuru jala nusibimu anjika yo aluse dina kasibimu lima ya amuna Mwaka mwomo ni mwakushayo, mwaka mwomo ni mwakumajunu, mwaka mwomo ni mwakuzayo. Na. Kwa hafa kumwa suri mwomo ya mwaka na suri bina mwomo ni kumakalama. Lima ya amuna, Muhammad. Muhammad mwa lula suri bina, mwa suri biola. Na. Kwa hafa au ya amuna, kuya amuna mine, kuru kusela. Na. Musali matrikadaru. Kwa hala hafa ali, ma alibina rahman, ila rahman ya mama. Ayamu anasu yule jala nu sidibu lima ya amuru ika rahmani mwa nyakire musali matri kadabule wo wa kwa kwa sidike binyama mwa sidibita imma ya amuruna lima ya amuruna bihi muhammad sallallahu alaihi wasallam eke kila kwa sallallahu alaihi wasallam au ya amuruna numa rahmani mino ila rahmani ya mama musali matri kadabu mwa lula sidibu na mwa sidibia allah what now kala wazadahu nufura ah wo ajiri mida ajiri da na Na baraka kumina kwa yama Fasa kurofela Nyafela Wazada humbimana Amuruka la humbisugudu Afwa ahibu Aje kwa yisudi bimasa alama niye Na Sudi kumamifo jonuwe Na Zada humbu Uwa ahibu jiri Mufura Mufura Bimana Buudan Wa istibu adam ni alimani Ayu mwake sabwe Kama jini alimani ala Takukua afwa aje Kwa yisudi bimia ala kiliwe Turuko Zada humbu Dwamiru kuzi Zada umzikru rahman. Na. Aitu kumaku fula. Wa meikaramu nifude. Ini kafuoka mjadalaka yaki kata ila Allah. Na. Wa mbiyo rahman fula. Zada um. Zada zikru rahman. Zikru rahman tuwa mifudi bionu. Wa ajiri jila le. Mfura. Mfura. Wa ajiri jila. Maji njila kabo limani hama. Idawa sila rahman ma. Yazidu mungu mfura. Muamina tala. Zada um ima. Zada zikru rahman. نفورا أو زاد أمرك أمرك لهم بسجود نفورا نعم ها زيد الرحمن
قال اتو او انا وانا جاي يا ابو يا الله يا الرحمن وما وقع ما في عفوا ما فضل اذا ازدادهم ذكر الرحمن نفورا رمن كوفا وفي سابله قام جدي واجد جدي ما جدينا اما جدي نقول وما واجد جدي اجل ما جدي مودا ان الايمان قبل الايمان الامر ذكر اخي تعالوا نقول قول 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 وما ورد ذكر الرحمن ايضا في الايه اي هذا هذا يا وكيف واذا كلا مسجد الرحمن ولكن تأمر كما تقول دائما تقول لنا المذكور نعم تبارك الذي مسا سي بركاني مسا سرياني ممكن كما مسا بيان الذي نجي مسا لما جعلك السماء مسا منك كلا سمب بروجا aka lulu uke sano akoro mmalo mo bibi mo afaza wala kuruja aka lulu baba uke sanfe aka lulu baba uke sanfe wajala sirajan afana katireke fiha aka tire biya yono wa kamara afana kakaro biya yono fada munizra karomi yurula chenya na tabaraka mana watabara kwa mana taadhama rabu itia nyene watakadatha lehi masa asere ya ni na kabu waifu mbebatu masa waka uwa masa jitile alali masa minaki ya likila alazi gaya masa lema jala urujan lono rayu fasalifu kisha mafama nubo jala minaki ya likila urujan uru kwa nmuraju bini kurubi huna uwa alikibaba alimivumu likibaba lulu baba muka nwe الوقاد هم من منانوي نعم عليك ومكيونو هاي شبك لنا كامل يقول لولوكي نعم ها نعم على كا لولو ببوك في السماء سامبي نعم دروغو بروجا مني نعم جامع جامع لباو مفرادولي جامع نعم جامع ماذا ها بروج جامع ماذا بروج ها بروج بروج ها sagar ko ko pata lai ta buru na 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 jala buruja buruj buruju mine wale al qasr ifa al qasr ma na ko buruj buruj ajama ya to buruj na qasr jama ya to usur قصور من ليه عرف عرب وعرف من ليه ما هو قصور هو ليه البيت الواسع نعم بوميلا واساني باقي فهو ما هو قصور نعم بنا مودي وادي مودا مودا فزنا كابو إتازي إتازي تقصور ما فهو ما دي هو ميعك هو فرنسا ميعك فهو فرنسا ما دي بي نعم فيلايا ها فيلا ومن الوسائل يومي القصر فهو البيت المنزل الواسع يومنا إن على وسائل بقى إفوا ما هو بيت بالع ها إفوا ما هو قصر قال أنا كذي كذا بروجا ما هو قصورا على كا بلاسي بابا وكا في السماء سانو بلاسي من وكا ما هو منازل النجوم منازل وقصور النجوم bon lolo uka yom lolo uta ma yom wono lolo mine kwe wono lolo tani filale lolo tani fila uta ma la yom na wono ma fala yom na na fa hiya al amakin allati tanzil fiha an nujum al kibar isna hasa lolo tani fila yom la yom na na fala kawo ma ni ko usur kama zo hadi al manazil na bi mathabati li tilka al nujum kal usur lin nas na wono ma fala yama ida wulo nyama aya filawa pala wono lulu ufana aila ukula yomulo na ala kaudro le mani pana udro ubi ala sante ha buruj buroga minale manazil mana ngo manazil mana manazil ah manazil ay manazil mide kusuru iya manazil mada linujum linujum ha lulu je lulu tanifla ululu tanifla ko ayatu al-arab ayfa ma qabli bi al-hamal ami mun to nya ma fendo wa adama ma
الحمل الثور الجوزاء السرطان الأسد العقرب الهود وروان دولة أوبنا موتو جمالو الميزان السنبلة القوس الجدي الدلو قولوا تلفلا قولوا منازلوا قلقوا ما قلقوا بياسانو لولو وايتا ملايلو قلقوا قلقوا كسانفة duru koy kala ka yire ka duru jire dama ala ko ala ka kelike buru jani bana anujum alkibar lulu ka ka lulu biya sambe duru koy al murad bil qusur koy buru jona bimana manazil anujum lulu ka yo mulu ayi do ko ayta ba yo mulu wala ka ule ma wa ja'ala sirajan afana ka siraju al murad bil siraju huna duna kuna fada e jama'a e wajara ayo Wajala siraja. Wajala siraja. Siraji mene mufradule baba jamali. Jamali. Ya mufradule. Alaka siraji biwana shams. Alaka tire yike. Fiha. Katire biya sambe. Sambe fana. Ube katire biya. Ube fiha. Ube manazil ula fana. Na. Lola ugu mwana kwa niwe. Lulu tanifla. Laha manazil. Watilika ni manazil ya lukusu. Kwa unaka ni kawadu ukura. السيارة لولو ورملا فنا إنه ورفنا ووتامنا وورملا له أو رملا أو أدي من له أدي نعرف مكو المريخ أو المريخ ها أني الزهرة أني الطارق أني شمس ما شمس مي هو يولو أني قمر هو فنا يولو المشتري أني زهر ورملا له هي السيارة على كاو الكبار الوقادة لولو بابا موغي نيين من مننا على كاو بياني كاك سورج لي يقول المراد به النجوم الكبار الوقادة لولو بابا موغي من مننا على كان كاو بدا ني كاك كريالي على كامل ما شمس على كاتيك وكامرا فانا كامرا منيرا او كان من فيني وهو الذي ala le fana masare ala kringi ala le kese ka bando ali mo kese kese me masamina masamina mo yi sema ala wo masare mo fulani wo masare masamina kele kala ja'ala al-layla ana sukala wa an-nahar ana tire kala khilfatan ka o ke no blani de ka o ke no aiti no de doin to no bla na na khilfatan ka o ke do do nobla aw ko nobla le liman moñe arada mon be ala nyina an yadhakkar wi tasi aw arada ube mon be ala nyina shukura wi nyalo ala se wolo e ala barka bo ube ala na fi mun dara wu kumi ka adama de nye wi nyalo wo wonne mama e ala ko mara wonne mama na mara ko wa huwa alladhi ala le masare ja'ala al-layla masa mina sukala wan nahar ana kaptere ke khilfata fasal saba kebeza ka fasal nya saba na anya preme wa huwa alladhi alal masari ya ala ana kalikala layla ana sukala wan nahar ana kaptere ke khilfata khilfata bi mana khalafan ha na khalafan lil akhar na man allah subhanahu wa ta'ala ja'ala layla khalafan lin nahar na wa ja'ala an nahara khalafan الليل نعم اخرى من الايه ما فاتك في عليهما يصدرك في ماذا او يدرك في ماذا في الاخر نعم مو بني من يوم مو بني من الاول مو بني سلولا نعم ايتها في كابوتو ميكا ايتها في كابوتو ميكا سلولا يما سوى كذا ها تصدركه في نهار يوم كتير له بمعنى الليل يكون خلفا لنهار يفنى ما سمي ما نولا
تلو يفعل سيوكا سلو ولوكوزون من المنا لو لمن على يدكرا كرايا فلالا هناك لمن على يدكو ها بتخفيف دال وتخفيف ماذا كاف ان يذكر من الذكر ومن علينا ان يذكر من افاقو سلو وعمي بيعوي وسي تلو او لمن على يذكر من افاقو تلو افاقا وجوزا انجيبي او افاقا وجوزا سلو أنا كأول ما أقولك سوني سو أنا تري أدي كلا خلفان للآخر. نعم. ورنا هو تفسير تاعي لا كما سوكو شيء دي ونا سبعة كدينا مرمين كلا سنة مرمين كلا. نعم. أكو سنة مرمين دك دك سوشي ميك سولو أسوي بيتي مازي سنة مرمين كو قصي تيلو كنا هو كنا قلنا قصي أكا هيا ميك لا هو ده دجالة ليلة والنهار خلفة فتاة من عرادة أن يدك هو أفعل دي من عرادة أن يدك ها اقرا كده هو وهو الذي على المسار جعل على ذكر كده الليل انا سكر ونهار انا دي يا كده خلف الثمان مخالفا اهديما للاخر دو خلف دو من مخالف الله سبحانه وتعالى جعل الليل على كسوكه مخالفا للنهار سو اسود مظلم دي بيونو تيرو يرو وكده الله يخالفه سو اكو كان غون غواتي لي نعم اكو كان حواتي لي نعم ترويا اكو كان بارك غواتي لي نعم ها سو اكو كان سترا غواتي لي ترويا اكو كان جزا غواتي لي نعم هذا هذا مخالف هذا وهذا مخالف هذا نعم مي كان سو ايزي بودي كان سو ايزي سو كان ترو ايزي بودي كان ترو سو كان سو الله على كارو كيف هذا المعنى مخالفا لحديث الاخر الليل يخالف النهار والنهار يخالف الليل ها سو ويكر مولينغالي نعم تلو يا وكي بارك واتي سو جنياتي ودي بيني تلو يا على كجنيا كيلو ها يخالف عهما على اقرا سبنا وهو الذي على المسار جعل على ذكر كلا الليل على سكر والنهار انت يا كلا خلفا من خلفا يخلف عهما الاخر نعم ما هو من الذي سو ذهب ما الذي سيخلفه من النادو النور تلي سوء تلا تلينا تلفنا تنادو عيونا دي وتعدو تيذهب تلي نادو التالي نعم وسيخلفه أيضا الليل أقرأ له الله جعل الليل والنهار بمعنى يخلف أحدهما الآخر كرامي تنولا يخالف أحدهما الآخر كرامي هنا خلفا الله سبحانه خلف جعل أحدهما خلفا للآخر إما زميك أدوره أوكي أدوره مخالفا سوني تلتكي نعم سو أكا أوكي نوني قواتي لا كاتلو ياكي بارك قواتي نعم دوميني يخلف عدوما الآخر سو بايلو تلينا أدي يعقب عدوما الآخر لمن أراد وي مولي ممن أرادنا أن يذكر يكاك أن يذكر بينا من التذكر أن يتعبر إيه تاسي نعم inya lo masalo ukala suti to ayo tire wa na fike ka suke suno no nge noya ni suyo kati mtro ya ka bare fara noya ni tire lo kati musuyo ya ka ala wa ni male afana ma ala ma suke ale na san madan ka bu wati be ke sule o ma ke da tibe lo mala afana ma tire ke san madan ka o ke wati mo ku be tire ne ala ta zo ka mo ku ran na mena be ke o be ka suke tire ne na wati be ke suke ala ta zo ka mo ku ran na mena ku ran lo lo oni wa tinu sumuti na ka na masal na wande banka mama mina la ina ka boye wota asirike ayya tadaka bimana e tasi na abita zani bida ka holo wa rada shuku afala la kuma na wa ibadur rahman ya ma rahman do abu aya fa kidama wa ma rahman ka ku mo shidi bi rahman ne na do bi unaka ibadun don dugu yeno li rahman wo masara malima nya amara malimo wa do wala ko wa do mo do fuwa wa ibadur rahman ay ngin gali kala do rahmani ma wa rahman wo rahmanu don wo rahmanu guru alladina arni bala ba dugu ma lakini da mu ibadu alladina wo mo rele yamshuna wo tamala ala al-ard ay tamala ku ga be ka tamala ku ga ita ma hauna حيو هونا ما فرق ما نعم وإذا خاطبهم الجاهلون قلوا بلوه يكما بيها هكا قالوا كما فايا بيدي عند عالية قالوا
afu kudu mbaluye salama salama ayo kumafati biala kumami ayo fwa na wa ibadu rahman ko masala manu uu mu ulele ewa mwana mufa nwe kum mwate ya mwate suwati la mfani fasana kumu kaya kafo mima ke so mwule ukuwe no nyoma kapo mwule uta yala kafo kafo iti limanya mwole na wa mwa mufu na niwe hum alkiyakuna limani mwa mwura limani atafani na ule kani mwaka ule mani na kumi suwati la mfani fani yama suwati la mfani fani alafa na wana limana mwude ya manda ina mati muminuna aladina kaufo mwufu mwufu wana ufa umu mayono wa kuro ne kafa wote muumule kafa ite limani ale muumule nya limani ya kamali yani ana wo muumule kule kula surat la afan da mi alo duwe ha ai de ba zikala ai kona ku fo anya anu la ma umu fo nuwe ula ila la kumule na una bi istidaru fa ula ila kafa anna limana yazid bi ta wa yanqus bi madha bi ma'siya ufana ila kafa anna al mu'min isman hunaka mu'min kamil iman wa hunaka mu'min nafsi liman domu fodani e gawo yawo domu gomo mulo kopete ala jone ite samale kule ha na ya arukana gawo fani babla ka bazan babla waka ta malaka da ka da uta ila ka wate samale wa menya kata makama fa e lo goma kama ala mo bele tamani na oke mu'minan kamil iman na ya liman hada fani oke mo mu fani adu yono yo ka kilo uwa uya liman an nasa kibo min darajat liman ila darajat al-fisq na udu yo mo zina uni finga ma adu yono uya da liman aka wa udu mo da du kwani o maka mo min ka fati mo min da e ka du go a liman ay kamala mo do mo du wa na wa ibadur rahman matala bana ha ko mo mo le le lahila ule ma ule yamshula abe kata malaita ma ala al-ard aida ma kuka haula haula kuna bimana haula bisakina wal waqar na aida ma mafalo na ani sabati ba na yala ma kafala mo bebele tamani na haula kuna ule ya ha kuna fasa wala duko we yamshula aida ma ala al-ard kuka na haula bimana mutawadiyan na afa maji na itala makafo lonale mo bale itala makafo nafuti bale na itala makafo ala makafo kubara ko wame duyono igu ala ta manya makafo ala lonami fon sulu na mufo ale ku ne kamoche ba mo ni yalo ta manya makafo ale ube so wale ti ube ka to wati mi awta mare wa ya ta mare yalo ka bala afo mo kre wame ina mo babal ku ye mo mi bebe ku ye wona jamare ye mo mi nyina kuma ya baka du mo ni ya baka ni ya ma fe ala ko yalo wono ko baale ko baka le yomme na wome duwe lo kuyo amale ko ata manya ko baala mugu ya le di wayi na ite nyingali ke ata manya ma yalo ata manya ma ni bebe ti kate ai ta mala tawadu wa bita afala tibiala na imma bitawad tawad mutawadi na aba afa majibu ale ate biala dogo abe ta mabale hauna duka bi sakina du wal waqa dogo ai ta mala hauna bi mana hilman sabarukum ulama la yajaluna la mayajal alayhi na mum be kul bal yakala at kul bal yakawla aita ma sunya bu wa ila khatabahum aljahilun hawna duna hawna kala kake kake sifa almasi ya mwaka ke sifa almasi mafo wa ibadu rahman masara mana gumu hu mole le alladina ule mole ya mshura mum mutamala ala alabi uka masiyan hawna tamala tamim tamamin moyen duro bayat tamamin duro boye sifa li rabbi li ibad kama ka ke sifa ibad wa ibadu rahman masara man udu mi mau uta maruka au nan udu abe tama aifa afa magini amma fa kada halu na wa ila khatabahum aljahilun amu sarai ya kulumbali kafu mabiaka qalu dunu wal mawal jay al jay huwa alladhi lam yastadir qalbuhu la bil ilm wa la bil iman na'am mo gusukuru nuru ya laika i don sura jahiliya mo mi alladhi al jay huwa alladhi lam yastadir qalbuhu ajusukuru ma li sura min al ilm alama al sura na afana lam yastadir qalbuhu min bimada bil iman na'am eh
ولا بس على مو ترى يا كرة الفين بيها من عما فأنا أنا أعرف لا يرفع إلى ولدينا آمن منكم ولدينا وجدنا من درجات ها ومن يريد كفوف في على ما كان كان يا فلان ما تيجي لي من مفاد الجاهل ها وكل بلسو على قوم الجاهل هنا شخص لم يستنى القلب لا بالعلم ولا بالإيمان كما قلنا في الأولى حتى أما هو بالون عمل بالنا لون أما مثلا وكل بلسو إذا خاطبوا المجاهدين هو بيقول ما بدأ لا بما يقرأونه من القول قالوا ما مدين دانيا قالوا أبو السلام بمعنى يقولون قولا أيكم أفو يسلمون منه بصول القول نعم ما يكا أيكم أفو حتى أتسا ما أقول منه أبا جبلا حتى أتسا أبكم أقول فما حتى أتسا قالوا أيكم سلاما إذا خاطبوا المجاهدين قالوا سلاما بمعنى قالوا بيهما قولا كما لا سلاما بمعنى يسلمون منه من من سوء القول مي أيكم أقوله أي كسي كبوما قالوا أيكم قولا قولا كما لا سلاما كسي كما من عجب يقول لك كما من عجب يقول لك على عجب كما من عجب فاما عجب فوسكوا يأكل كما لا أكل كما لا فلا عجب يقول لك ما عجب تسرى ميك تسرى لي ميك كما نقول لي أولا كما نقول كما لا يجهلون عليه كما جهلوا عليه والذين أني مولي كم بيدولي مولي لمن يدفني يبيتولا مولي يسيب سوشيا مكلا سجدا أبي سديك بوالي أبي سديك بوالي وقياما أنا أبي لوك بوالي على نية لربي هايتي وانا نفعل ولدنا يبيتولا مولي سوشيا مكلا وتا يرى كفو كم وتا يرى كفو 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 ينفع ولدنا يبيتولا لربي كفو يسوبك على قتل وقت ده نعم mwa kile kazi kuma anafa yama atisibu jana kwa madisibu waina ni rabbi kaleka haka wal nafsi kaleka haka nyakata zoka kwa demeguru wal ahli kaleka haka ayu sudi kwa alo kuma kura walazine ya tukuna kuhu sufa nisila ni rabbi ayu tinye sujada abe sudi kumbale ala uduhi ayu nyewuka kwa kiyama abe lukua kebwale ala akidami ayu siwuka على كثير من وما لنا من في بيع مفاني وهم هي من أهم أركان الصلاة. نعم. سدي أني مدة أني كيا يدك كثير من فروه ومن فلو بيوم. نعم. ولا ولا يا فيك فور إما سني على ذي نجا يواجه ديك سلو. نعم. يوكا لا بطله. نعم. من ما يكمل زمينه ويوم. ولا هنا. أني مولى ممن بيبقولي سما بيبقولي يقولون أي أفلا أي بقوله ربنا أي واتي وماري صرف عنا إلى سيقولك عنا كم موكا عذاب جهنم بوكي نجسا بمي مولى بجانما يو بارك متنا مولى إن عذابها كما صروا جانما جانغدا كان غراما جانما جانغدا كني أتينا جميع بالله نعم والذين يقولون أمنوا ما طاعتهم نعم وخشيتهم نعم وعبادتهم نعم أين على كتبه نعم أين على سيمه نعم وما يقولوا عيشاني هم وجلون نعم عيشاني نعم كلا أبرو سكالة ألينا با نعم أبى أبرو كسب لكام جي جانا ملا با نعم أبى لكم أنا أبرو على سيمه نعم أي أفضل أي لما ترى أي أفضل فبنا موتي أصرف عنا ما ادفع عنا إلى سودك كبو موكا عذاب جهنم جانا ما جانا دا يقول سودك كبو موكا كومي كسابري بارمي كسابري كبو موكا إيه مولا دو جانا ما يو بارما تنغا كبو موما إيه ما جيه كبو موما كومي كوكو موات نا مولا دو جانا ما نعم جانا ما ماتا مولا نعم إن عيابها كما سرو جانا ما جانا دا كان غراما كان غراما كما كان كان ملازما لصاحب لا يفارقه كان ملازما نعم ودائما ياكدا يا سبلو على ما تغاما كفو بوي بوندو جالما نعم كفو واجدي وكا كفو على لو توتي نعم غرام كرو من نعم كفو واجدي وكا او كا دنيا جانا دا دوله واجدي وكا وودو نعم ودي بيارو وتي نعم او دا ميالا يوبا دونا ودا بانو ها
ملازما والضائع والداعما لصاحبه لا يفارقه. كلامك أجرى. إنها جانما ساءت. أنا عندما أبقى كفو أتبع تفرعيلا أبقى يقويا مستقرا كفو إيك مو سبتي يرولي ومقام أني إيك مو سي يرولي إيك مو مفا يرولي إيك مو سي يرولي لأن أتركوز المستقر والمقام وأبقى لفظان مترادفان أبقى مخروي أبقى قراكا. وإنما الله سبحانه أطفى أحدهم على الآخر لإختلافهما في اللفظ كما زاد فتدك يقول لك زانا دي اعتقاد يعني يدي ابي كروكري لي ها ساعد جانا ما بيجيا مستقرا ما فاجر ولا مقام انا سبت يرو باب كروكري لي وما انا دي اعتقاد دي ما كما سر هذا فتدك يقول لك صوم اطفى المقام على ماذا على المستقر واذا ابي كروكري لي دروك وين هذا كروكري لي افلا بيت موكيه ويا وينها جانما ساءت جانما بيجويا مستقرا سبتني يرولا للقصوات الذين يخرجون سيخرجون منها جانما دي مومو دي جانما هاي الناس في هذا قصوات المسلمين الموحدين تولي مومونا على السوكلا فساق المسلمين كل نفس بما كسبت رهينة كل جانما لتصفيته هاي السنة هاي وقاعد مبارك ukide wa ati mi gana ale aka ala te makabu kabu kide mitin kire ni kala ube songo ni kire kala saati musaka umu kide timini ngaliwe wajuwe ni umade wa mukama mukama mina ma lil usaq lil kufara al mushrikin muru yana abada khalidina fiha mukama kroma saati yana ma bejuya musaka mu kide wa ati ni gaina ki mafaya no ajuwe ni uruma wa mukama alazina sayukimuna fi wa sayakhuduna fi wa hum yushrikuna al kufar na afana ajuyan hum afana kaba ajinika wa ala mota ngamwa kadujana kaba ari kaba ni majumsha maka mitike ube der kire kwa na ala ala ke kafo barab ujuyan kafo itimisa menena Allah atna dia ala wal ladina ani ibadu rahmanu mu ulile ila anfaqu abe ga de banse kala lam yusrifu ati dana ti mi depan solo wala mi aktaru wala mi aktaru afana ti dada sa wajibi wajibi wa kana baina dhalika aya de kwa sai kira kawana tilele la baina dhalika qufla waje na'am wal ladina ila anfa ani muwala ibadu rahman abe de kwa sai kira lam yusrifu lolawu ni yusla mal murad bil israfu na awal mal murad bi mana bi al iktaru na دروغو المراد بالاسراف هنا نعم اسراف من الايه نعم كل نفقه كانت في معصيه الله سبحانه وتعالى وان قلت هو اسراف نعم دي بانس سوسو نعم ني كداك على سوسو كولو نعم على كدو يا على كين فتيني نعم هو اسراف والاكتار كل مني في حق الله نعم يكي با ميد بانس كولو على كولو نعم هذا ما الاكتار لو التقدير لو بلا تسلم para kawo kusu su de banse to ala kulo ikire kusu kusu de banse to ala solo o wa isra ikire lo miara iza amsakta ani nafaka fi ta'ati allah subhanahu fi sabil allah subhanahu fa huwa madha taktib afaza duna fazana to ya kulo adrugo waladina wala wala rajuli huwa akrab la tawaf la anfaqu bima huwa al mujawaza la hada al maqruba fi nafaqa da mithli wa ma wa al hada al masruf huwa al ma'ruf ha lam yatajawaz al ma'ruf ma'ruf yaktarifu min shakhs li shakhs wa min zaman li zaman ila dunazi kuma rusi jate mino wati mino ali baramiaka wonono zo anyono zimuro o jate ro wo ga de panse ka nyama nyere ka jiwo bro na fa wa taktir na ha nyaka jiwo ata wo bro au ka taktir hawo ma kumaru na ale israfu fa na ga mino ale jate mino na anyono zo de panse ka nyama abe timi awola na israfu kala ka wa mani وكا
كان بين ذلك وسطا بمعنى قواما بمعنى وسطا عدلا بين سيئين في جوفلا وجه في جوفلا من ذلك كلا كدا نتمي أن كلا دسا نعم وما كاتمي المعروف نعم كنا الإسراء هو ماذا مجاودة على هذا المشروع في النفقة وتقدير بمعنى التقصير عن الواجب إذا ما كان يكلا دسا وقرأ أو كتقدير لي والمعنى تقدير قرأ بمعنى التدييك كالو سيدي كالو بني كالو بلا إذا ما كان يتمعه ولا نصرون وابسبا يتمعه ونمو بلوكنا ولا نصرون وابسبا إلي تقوى تلولي المسلمة هذا تقدير eleni eleni woni eleni woni mure mino ato mino sarai mino grene uruye watanule ka na sore ele wajibe ele wajibe sabai ka na sore azai sirafu wakala ma ikagwa mahufuka damine wa huwa kuwa mahuf na wakala baina dhalika kawa akili kawa matumana adlan wa wasatan baina dhalika baina maada baina sayani baina israf wa takdir والذين أن هو لعباد الرحمن ولي لا يدعون أدك اللي كلا إلها آخر أدتي كل بطولة مع الله ككفوا عليك ولا يقبل يا ما سيك أسوأ يا ما أدي فينا كفوا عليك ولا يقتلون أفن أدي فوالك لا نفس أدي ني فوالا التي قال ني لما حرم الله أنا نمي فوا حرامي على أتي جزء لكرة كوني وكاو فوا إلا بالحق أو كفوا رفويك أفوا فينا ولا يزنون عفنا إبادة ربنا عفنا دكاني كلا ومن يفعل ذلك وأنا كوسبا مفعل يوم كاو ديك يلقى أثام ويقول أمه نتو بنا أثاما هو نتو بنا كولاتونا وكده كولاتون خرانا والذين كيبادو رمان ولا ما أبلاء ولا جدان كنيك الصلاة والسلام من كبائر كبا كبيرة منيرة جنوبا منيرة كلابو أن تتخذ لله ندا هو خلقك يتيبر من نوبة ككفو على كا يبقى على كبيرة إذا كانوا فوقه هو على ندا هذا كبيرة هو كبيرة أفلانا أن تقتل ولدك إذن فوا خسية أن يأكل معك ويدخل في ذلك تهديد نفسي تنظيم نفسي هنا تهديد نفسي هنا ودفع دورا وجه تنظيم نفسي كواتي تنظيم وجه ويوبا دفعات رولا كيف يجريدي مسلم أو بيكادا يمسو كادا أتونزو جيما أبكوتي تزرونكو إفو أمكو تهديد نفسي Ope gamine kuso kasi ada nafaka defanse nyese yango kwa jinsi ya masuala mi wote nsura de mayo se ala apo ku kuya ai ku ku ha tu ku na kadan de ala da hadin na dumme tanzim na de kawa de gawo ke na ullu na una kuma ku fa wala kwa mata hadin na ngula gani na ope na bi na kwa ntaku la wala daga ibaje zuru kuma kasi ada ya kudama kama kuna kwa ndaya na وان تزديا بحليلة تجاري نعم يسيو كاكا إني لم دوينو هذا يسيد وما أبي بارا يروكينو نعم كم واني بطوما وني أبرا باو بالا جاميا لنياما نعم هو جارو على كتا سوكا فو هاتي لسا جارو كاكا نعم كاكا نيكي ومسولا نعم من الكباية موظفات في العمل أنا اسمي هنا كا اسمي ولا لا وما لا بين بحليلة تجاري كا اسمي هو موسو نعم اسمي هو موسو كده ده وكان لي وما اسمي هو إني مومي مومي كوالا يا بعكسا يا كوسيا كان هو دين يلوما دم سو كوسيا كده بقول لك مبانا نعم هو ما كده بقول لك غروتي أنا لا نعم غروتي ما لفينا لا أنا هو كده بيعو أول مقولة يا خبرت الخبرات مو بالو كذا هو دوتي يعني كوالا تسيب كامو سلا الله جنو لدي أنا ميو سميني ميني فكسا قوات حرام سلما قوضا يدي نيو توقي دي دي اي اي دينا اي كتا انا كبقى ما لكبيع شاكا وما كبقى ما كبقى ما على هذا من الكبائي كتلاكا أبلاي كتلاكا يا مكرا والذين لا يدعون مع الله إلا كتا سي حيالا فعلا نعم والذين لا يدعون مع الله أتي تيقول بطل كفو على كا ولا يقتلون النفس أتي نيفو على التي حرم الله
كل نفس دمها معصومة. قد نيسوسو إلى دم الكافر المحارب. نيب فهرمي عني. فإلى الكافر المحارب. ولو قصوا جلاء سبعين جلاء تسبع جلاء فكوني ما يمنع كم هو فا إلا في سبع. ومن عليه الزنا بعد ماذا؟ بعد إحصان. يبان يقول فروك لا كأني كه. أمو بس كفار. أتعرف الدين هي المفارق للجماعة. من عادين تواينا. أني مو منا نفوالا على مدينة نفوالا. وسبع. وأما يفعل أوكل أدوم أوكل جدي أكل أكل ما فاي ما فاي ودي بابا فاي كم وافو ولا يزول ولا يمتون نفس الله تعالى رمضان يفعل أدوميني من أكل نكلا بس كفوا بحقي إلا لو توبوا ولا كتي نافو كم نافو بحقي أدوميني ممكن أقتله بحقي دانو زنا بعد إسوان أو بين قتل أخي أو بنو دو ما دين فلا أو بنو ngoro fa obi abango na momi fa la funi dasara ele te tatara bale na ou bien awo do dinero awo bo dinero ele ami akuye e kula to ko wala da mali ya mali hukim asulta ala imam na wa man yaf'al dhalika man yaf'al dhalika ya momi ka uko ke ka fira ka fa la ka kan ni fa la majia ni mfu ama كما وكان كان الزنا من بمعنى الذين يستهلون الفروج بغير ماذا بغير نكاح ولا ملك يمين فروج لدنا فروج لدنا في بيع من اوله اما بالنكاح او بماذا او بملك يمين من استهل الفروج سوى ذلك فهو الزنا ولو قصدنا دوي يدخلون الاستمناء بماذا في الزنا يحرمون الاستمناء ماذا نقول الاستمناء بمعنى طلب خروج المني كيك عاجلة توك كمسلو بلا وارمني كمان على بوسورة المؤمنة فمن ابتغى وراء ذلك أنا مسلو مو فلو لا دنا نعرف ما بني بوفلا ولا فلو أنا ملك اليمين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العارون يضاع أفكاري ولا بمعنى استهلال الخروج بدون النكاح ولا ملك اليمين. يومك هو كوكا يلقى أثام. لو نبو على أثام في كلام العرب هو مع ذا العقاب. والإنجام التالي. آية فايتمما أولى كولا طولي. أولى كولا طولي العقاب. آية فايتمما كما زي هو يتم كذا. نعم. تستيق ماذا؟ العقاب. هو كذا. هو كان كذا. من يقول كولا طولي أقول أولى كذا فكلمة واتبع كويتم. وإلى الأثام في كلام العرب هو مع ذا العقاب. وقروك يلقى أثام. على كذا صرفه هو ما مفسرونه جرافة لا يلقى أثام بمعنى على أثام هو واد في جهنم هو واد ذي هو جهنم يلقى أثام جهنم دونه أثام هو واد ذي ففالة دونه دونه أثام هو جبل عظيم هو جبل أبى تالي ويلك دلوا هو كجهنم ما أبى كم يعرف كم كلاطون يكاب هو اسم الوال واسم المادة النجابة هو بس هو بس هو بلا تفهم هو بتلا أصلا ولا يزنون إن الزنا تعرفون باشا لا فبوم ولا وتفهم لا بقول ولا ولا فرزيت أفهم يا مدة إن أنت أصلا لا زنون بيربو كام بقول لا وتي ربو كام ولا يزنون ولا مبهات كني كلا كني من هي كسي موسوما موسى موسو كابو وتالي في بيالي أفهم فريمي إما يبقى فوق وما يوفو سنان فعلا بأركان النكاة وشروطه إيكي تالي قلو وبيان دوين موتى دوين واتلو واتبنو إذا كركي يولو موسو ميكي سنما دوين بروما يجو موسو إبسك أوكي إبسك إما قبولا وما هو بأوكا إما موسو ميكفو na ya do muso fanate na kase woma na e fo mo kan ou bien na ka muso do kula na ki jila trunge na e make fu muso la na ki jila trunge na e make ya do muso la na ou be haram yan na kama so ala ko surato mara so do mun la ga abale mo funga ko mo ma fa juga tangala ani ani ya do muso fu do muso ani fu muso
akafodo famani daga wara dali nah yamo mika ni ke u ko fe nah amma gine furu amma ke ya dum sole fo dai ga hum ala arun lidhalika utina min alulama man harama al istimna nah wal istimna ka wara ma ke ngila dum ga ka kamu sulo kula o pe do nakani izat yudaf lahu al ayat ido jala ko ta ala defa ido fula fula ala ba ka da ale muwa au muwa ajanga da dubile la nye yawm al qiyam al qiyamuna wa yakhulud afana ke de dumana fihi janga da lo wahana abe fo ya bale muhana kuma na dalila adwa ya ni be hakira abere bole na yudaf yani bi sukuni ke bale mi fu fe yudaf wa yakhulud نعم هيك الجواب اللي شاف ومن دون اكرانا يضاعف بضم برفع يضاعف له العذاب ويخلد هيك من على الرفع يقول على ماذا على الاستئناف ما هو ده وعفى يضاعف له العذاب على الصلاة جنك ذاك على كده جنك ذاك في الأموية ودني ومنا كني كاني ومنا كني على الصلاة سوسو يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه إلا من تاب فنيامو ميكا توبي وآمن أتوبي كوف أفنا كلمانيا وعمل أفنا كبان كبارك عملا بارلا صالحا ميكا باري بيبيري فأولئك أمم النوي يبدل الله على كده يجينا ما نكلا ما فيني نكلا سيئاتهم على كده باركو على كده ما فينا حسنات نمالا وكان الله على لكني غفورا على كني كبر الله بالي رحيما أفنا كني مزاهنا بالي نعم إلى من تاب استثناء العلماء اختلفوا هل الاستثناء هنا لا متصل أو منقطع لا يكاد إذا من العلماء من قال أنا الاستثناء هنا متصل لا كما أقول لك يجب أن متصل كما يعمل على نفسي على كنوفنا mumu flana kofuna daka afana ati flana kofuna daka wala yaqtuna nafsa allati haramallahu ila al-dhab wala yazmun wa man yaf'al dhalika yalqa azaban yudafu lahu al-adab yawm al-qiyamah wa yamkutu fi muhana illa man taaba fa mawla janganat dubilada ali mawla tuna jana makun moment tuma jana makun kabo lo alaka zo kofu ina flana kofuna flana kofuna daka alaka zo kofu ina mofa kala alaka zo kofu ina kanikala ومن يكتبه أليتت مهجانا وليت مهجانا نيكا يسيسنا وكي متسلا دلوكو يسيسنا ومكاتا ما هو با ينو إلى من تابا على السلطان وعلى السلطان أكتبه وآمنا أكبر مكالمانيا وعاملا أكبر عمل صالحا بار جمالا على أولا تبه من الله يسيسنا ومكاتا كما سروا سيري لو نووجه لذلك المام كتبه نكر إهمال المفسرين نعم الآن الاستثناء هنا عام في أمرين نعم عام في الشرك نعم وعام في الزنا نعم كفو يامون كتبه يامون كفلنا كفو على كا نعم إن أفلنا كفو من على كا نعم إكابا كتبه نعم هو استثناء استثناء هو على بجان ما تلا بجان مؤمن أكل كلا نعم إكابا كتبه نعم استثناء ولا على بين جفا وما إلى من تاب الله ويسعى عام في فيهما أما من قتل نفسه متعمدا ففي خلاف بين العلماء ومن لا قيامة أقل كفوان ما يموفى ما كجزء لا قيامة كم في كل الجنايات القتل عام وقع ولا عتاه وقال لي فينا سعد سلا kaka wudu ya mafuali kazi ya fida mwana kala wudu ya mafu kala nini fana na firmuwa sifuwa fisa fuwa femina kaka wula ema kabala firma ke kabala ya kafu ya finga tazamu kamu uta muda mwome kamu ufada kala akise mwofa kafu kamu kafuwa wula na kama alirada kala ipono fuali ka femina kawuta kafuwa wula na ito kala kafu fuali maini